توققۇزىنچى ھەدىس. بىسمىللا، ئەلھەمدۇلىللا، ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللا. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. تۆۋەندە دىققىتىڭلارغا ئىمام ئەن-نەۋەۋى رەھىمەھۇللانىڭ 40 ھەدىسىگە ھۆرمەتكە سازاۋەر ئۆلىمالارنىڭ بەرگەن شەرھىدىن توققۇزىنچى ھەدىسنى ئوقۇيمىز، ئىنشائاللا. بەئدە، ئەئۇزۇ بىللاھى مىنەششەيتانىررەجىم. عن أبي هريرة عبد الرحمن بن صخر رضي الله تعالى عنه قال: سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول: ما نهيتكم عنه فاجتنبوه، وما أمرتكم به فأتوا منه ما استطعتم، فإنما أهلك الذين من قبلكم كثرة مسائلهم واختلافهم على أنبيائهم. تەرجىمىسى: ئەبۇ ھۇرەيرە ئابدۇرراھمان ئىبنى سەخرى رەزىياللاھۇ ئەنھۇدىن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېگەن: سىلەرگە نېمىنى چەكلىسەم، ئۇنىڭدىن يىراق تۇرۇڭلار. سىلەرگە نېمىنى بۇيرۇسام، ئۇنى كۈچۈڭلارنىڭ يېتىشىچە ئورۇنداڭلار. سىلەردىن ئىلگىرىكى ئۈممەتلەر كۆپ سوئال سوراش ۋە پەيغەمبەرلىرىگە، يەنى ئۇلارنىڭ بۇيرۇق ۋە چەكلىمىلىرىگە قارشى چىقىش سەۋەبلىك ھالاك بولۇپ كەتكەن. مۇسلىم، 1337-نومۇرلۇق ھەدىس. شەيخ ئابدۇرراھمان ئىبنى ناسىر ئەل بەرراكنىڭ بۇ ھەدىسكە قىلغان شەرھلىرىدىن بەزىلىرى تۆۋەندىكىچە. بۇ ھەدىستىن ئېلىنىدىغان بەك كۆپ پايدىلار بار. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ بۇيرۇقىغا ياكى چەكلىمىسىگە بويسۇنۇپ ئىتائەت قىلىشنىڭ پەرزلىكى. ھارامغا ئېلىپ بارىدىغان ۋاسىتە سەۋەبلەرنى تاشلاشنىڭ پەرزلىكى. چۈنكى بۇ ھەدىستە كەلگەن يىراق تۇرۇڭلار بۇيرۇقىنىڭ دائىرىسىدىدۇر. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن زىغىرلاپ كۆپ سوئال سوراشنىڭ ھاراملىقى. چۈنكى بۇ سۈكۈت قىلىنغان ئىشلارنى كوچىلاپ، ئۇ ھەقتە چەكلىمە ياكى بۇيرۇق تۈرىدىكى جاۋابنى ئېلىپ، ئاندىن ئۇ ئەمرگە ئىتائەت قىلماسلىقنى كەلتۈرۈپ چىقىرىدۇ. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇيرۇغان ئەمەللەرگە بويسۇنماي، ئۇنىڭغا ئىسيانكارلىق قىلىپ، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ بۇيرۇقىغا خىلاپ ئىش قىلىشنىڭ ھاراملىقى. ئۆتكەن ئۈممەتلەرنىڭ پەيغەمبەرلىرى بايان قىلىپ بەرگەنلىرى ۋە بىلىشكە تېگىشلىك ئىشلىرىنى سوراشتىن ئېشىپ، پەيغەمبەرلىرىدىن تولا سوئال سوراش ۋە نەتىجىدە ئۇلارغا خىلاپلىق قىلىشنىڭ تەنقىدلەنگەنلىكى. ئۇلارنىڭ ھالاك بولۇشىنىڭ مەنىۋى جەھەتتىكى ھالاكىتىگە سەۋەب بولغانلىقى. چۈنكى كۇفر ۋە گۇناھلار ھالاك بولۇش دېمەكتۇر. ياكى ئۇلارنىڭ يوق قىلغۇچى جازالارغا ئۇچراپ، ماددىي جەھەتتىن ھالاك بولغانلىقى. ئەلھەمدۇلىللا. يۇقىرىدا ئىمام ئەن-نەۋەۋى رەھىمەھۇللانىڭ 40 ھەدىسىگە ھۆرمەتكە سازاۋەر ئۆلىمالارنىڭ بەرگەن شەرھلىرىدىن توققۇزىنچى ھەدىسنى ئاڭلىدىڭلار. ئاخىرىنى كېيىنكى قېتىملىق ئوقۇشىمىزدا داۋاملاشتۇرىمىز، ئىنشائاللا. ۋە ساللاللاھۇ ئەلا مۇھەممەد ۋە ئەلا ئالىھى ۋە سەھبىھى ۋە سەللەم. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرەكاتۇھ.